بسم الله الرحمن الرحيم. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أشهد أن لا إله إلا الله أستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار.
أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار اللهم ارحمني يا أرحم الراحمين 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 اللهم اجعل هذا الشهر الشريف العظيم المبارك شاهدا لنا لا شاهدا علينا اللهم اجعل هذا الشهر الشريف العظيم المبارك شاهدا لنا لا شاهدا علينا اللهم اجعل هذا الشهر الشريف العظيم المبارك شاهدا لنا لا شاهدا علينا اللهم ارزقني فيه الذهن والتنبيه وباعدني فيه من السفاهة والتمويه واجعل لي نصيبا من كل خير تنزل فيه بجودك يا أجود الأجودين بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم
إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم انزله المقعد المقرب عندك يوم القيامة അർഹമുറഹീമായ അല്ലാഹുവേ, റഹ്മത്തിൻ്റെ 10 റമളാനിൻ്റെ 4-ാമത്തെ രാവിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളെ, ദുആകളെ, സൂറത്തുകളെ എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. റമളാൻ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ലൈലത്തുൽ ഖദർ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. റമളാൻ അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. റമളാൻ പ്രതികൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നിന്ന് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും സ്വർഗം നൽകണേ അല്ലാഹ്. നരകത്തെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ആഖിബത്തിനെ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തുപോയ മുഴുവൻ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. മാപ്പ് നൽകണേ അല്ലാഹ്. തെറ്റുകൾ പൊറുക്കണേ അല്ലാഹ്. മാപ്പ് നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, റഹ്മത്തിൻ്റെ 10 അല്ലാഹുവേ, നിന്നോട് റഹ്മത്തിനെ ഞങ്ങൾ ചോദിക്കുന്നു. അല്ലാഹുമ്മ അർഹംനാ യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് നീ ഞങ്ങളെ അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളിലും നീ വിജയം നൽകണേ റഹ്മാനേ. ഞങ്ങൾ ഇടപെടുന്ന മേഖലകളിലെല്ലാം വിജയം നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജോലികളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ സകനാത്ത് ഹറകാത്തുകളിലെല്ലാം ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഇടപെടുന്ന മേഖലകളിലെല്ലാം ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഒരുപാട് രോഗികളുണ്ട്. അല്ലാഹുവേ, പുണ്യരാവിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, റമളാനിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളുടെ, ദിക്റുകളുടെ, സൂറത്തുകളുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. മാരക രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന എത്രയോ പേര് ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. പരിപൂർണ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ആജിലായ ശമനം നൽകണേ റഹ്മാനേ. ശാരീരികമായും മാനസികമായും ബുദ്ധിമുട്ടനുഭവിക്കുന്ന, പ്രയാസപ്പെടുന്ന, വിഷമിക്കുന്ന എത്രയോ കുടുംബങ്ങളുണ്ട് റഹ്മാനേ. മോചനം നൽകണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങളിൽ നിന്നും വിഷമങ്ങളിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ മോചനം നൽകണേ റഹ്മാനേ. ടെൻഷനുകൾ അകറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മനസ്സിന് സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിന് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ശരീരത്തിന് ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. ആരോഗ്യം നഷ്ടപ്പെടുത്തുന്ന കാര്യങ്ങളിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങളെ നീ
കാക്കണേ അല്ലാ. മാരക രോഗങ്ങളിൽ നിന്നും കാക്കണേ അല്ലാ. അപകട മരണങ്ങളിൽ നിന്നും കാക്കണേ അല്ലാ. ജീവിതാവസാനം വരെ ആരോഗ്യത്തോടെ നിനക്ക് വഴിപ്പെട്ട് ജീവിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തിട്ടുള്ള എത്രയോ സഹോദര സഹോദരിമാർ, ഉമ്മമാർ, ഉപ്പമാർ മുറാദുകൾ മനസ്സിൽ വെച്ചിട്ടാണ് ദിക്റുകൾ ചൊല്ലുന്നത്, ദുആഉകൾ ചൊല്ലുന്നത്. അല്ലാഹുവേ, ഈ പുണ്യ റമളാനിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദുകൾ ഹാസിലാക്കണേ റഹ്മാനേ. മനസ്സിന്റെ ഉള്ളിലുള്ള പ്രശ്നങ്ങളെല്ലാം നിനക്കറിയാമല്ലോ. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും അകറ്റിത്തരണേ റഹ്മാനേ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم.